ادامه دارد عزیزان دل برنامه بامدادی صبح دوشنبه و بار دیگر این صبح نکرد باری پایتخت عزیز را به خانوادگی هر یک شما به خیر و شادی باد میگوییم. امروز در بخش مهمانی برنامه دعوت نمودیم دکتر روانشناس محمود کبیری را. خوش آمدید به برنامه بامدادی صبح دوشنبه. خب امروز می‌خواستیم از شما پرسان شویم که از نگاه شما همچون متخصصی سوحه طب حاضر زمان تاجیک در کدام سطح قرار دارد؟ یکی از افتخارهایی که باید ملت ما کند این افتخاری آن است که یکی از فرزندهای فرزانه تاجیک ابو علی ابن سینا قصری بزرگی در عالم طب گذاشته است و تا حال بشریت از آن استفاده میبرند و ما هم همچون دوام دهنده کاری او امروز میتوانیم بگوییم که با یک افتخار که ما توانستیم دوام دهیم کاری استاد خود را و امروز طب تاجیک در یک سطح خوب قرار دارد. نگاه نکرده به آن که در دوره های گذشته در تاجیکستان ما متخصصان زیادی تاجیکستان را ترک کرده بودند. ساحه طب در حالت یک ناخوب قرار داشت ولی رهبریت آن دوره توانست که استادگری کند و ریشه که مستحکمی طب تاجیک را باز برقرار سازد و امروز ما میبینیم که سمت طب در جمعیت ما نوابسته به اون که بعضی البته کمبودی و نارسایی ها هستند خیلی رشد کرده است. چی از جهت تکنیکی تامین از همه آن تکنولوژی حاضر زمانی که هست و مؤسسه های بزرگ طبی به مانند استقلال ساخته داده شدند. در هر که منطقه های جمهوری تاجیکستان دکتران فعالیت میکنند، مرکزهای طبی هستند و بینید بیماری هایی که در دیگر دولت ها رخ میزنند در ما قریب که نیستند و امروز ما میبینیم که هر یک شهروند جمهوری تاجیکستان میتواند به مؤسسه های طبی مراجعت کند، کمک اولیه طبی و چی کمک سطح عالی رو بگیرد. چون میگویند رقابت محرک پیشروی است، در این ساحه رقابت سالم وجود دارد؟ البته در داخل همه چیز رقابت هست، از آن جمله در داخل طب هم و طب تاجیک دو سمتی که دارد، یکی طب معاصر آن چه که دستاوردهای علمی حاضر زمان طب تاجیک یا که آن اصولهای طبابتی و تکنولوژی که استفاده برده می شود و همکاری با مؤسسه های طبی جهانی و عموما ساحه های تندرستی خلق های دیگر و در برابر این هست طبی بگیم که عنعنوی تاجیک. طب عنعنوی تاجیک با نام طب خلقی البته فعالیت میکند که مرکز دارد، مرکز طب خلقی است، اساتید طبیبان خلقی هست و در برابر یعنی طب معاصر اون چیزهایی گذاشته می شود که این که سال مثلا هنرهای مردمی بود، از اون جمله هنرها نه تنها در ساحه فرهنگ بود، در ساحه صنعت بود، حتی که در ساحه طب هم هنرهای مردمی بودند و این احیا شد از سر نو. باز آن در کیم کدام دهات‌های مضافاتی دوردست تاجیکستان که یک پیرمرد یک کمپیر یک کارو کرده میتونست، ما آنها رو جمع کرده توانستیم و امروز گفته میتوانیم که ما طب خلقی تاجیک را پیشنهاد کردیم همچون طب کلاسیکی تاجیک و اساسگذاری آن را ما ابو علی ابن سینا رو گفتیم. کتاب روی میزی آن البته کتاب او قانون طب هست، اساسی این نظریه طب کلاسیکی تاجیک مفهوم مجاز است. اساسهای علمیش رو ما کار کردیم و آن رو ما نیتمان هست که نه تنها در رقابت سالم در طب معاصر تاجیک باشد که رقابت همه وقت انسان رو در حالت هوشداری، در حالت زیرکی، در حالت کارکرد معینه نگه می‌دارد، بلکه اون رو ما می‌توانیم امروز در سطح جهانی برداریم و در شهرهای گوناگون البته مسکو، واشنگتن، لندن، پکین و دیگر جاها مرکزهای طبی کلاسیکی تاجیک رو کشاییم و من فکر میکنم که
дар вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолии ҷумҳурии Тоҷикистон ин масъалаҳо баррасӣ карда шудааст ва мо умедворем ки вақту соат меояд ки мо инро бо сари баланд иҷро кунем ва албатта боз ифтихори давомноки худро боз давом диҳем, чунки миллати тоҷик табибмиҷоз аст. бисёр хуб. Чун замони иттилоот аст, бисёриҳо аз гаронии он шикоят мекунанд, яъне ба ҳолати рӯҳафтодагии равонӣ гирифтор мешаванд. Хуб, тибби тоҷик дар баробари он чиро мемонад? дуруст аст. Албатта ҳама давлатҳо, ҳама халқҳо аз як давраи бисёр пурталотуми иттилоотӣ, пешрафти технология рӯбарӯ шуданд ва онро пушти сар карданд. Ва барои он ки саломатии миллат ё ки як фардро нигаҳ дошт, албатта тиб дар баробари он чизҳоеро мегузорад, то ӯро ҳифз кунад. Тибби равонӣ яке аз самтҳои фаъолияти тибби тоҷик аст ки он дар стратегияи вазорати тандурустӣ ҳаст ва он нақшаҳои худро дорад ва вақте ки тибби равонӣ гӯем ки дар як сатҳи хуби инкишоф дар ҷамъияти мо ки гузошта шудааст, дар он вақт касоне ки рӯбарӯ мешаванд ба он гӯем ки мушкилотҳои рӯзгор, чи ҷанҷолҳои оилавӣ бошад, чи ҷудошавии оила бошад, чи иттилооти зиёд, чи масъулияти зиёд, кори зиёд, умуман замони ҳозира аз инсон бисёр як талаботи сахт дорад, тибби равонӣ метавонад ки ба ӯ чизҳоеро нишон бидиҳад ё роҳҳоеро ки ҳолати фаъолияти доимии хуби асаби ӯро таъмин созад ва роҳҳои пешгирии чунин ҳолатҳоро яъне ки дастрас кунад. бисёр хуб. Хуб, азизони дил, бори дигар ёдовар мешавем ки меҳмони имрӯзаи барномаи бомдодии субҳи душанбе буданд духтури равоншинос Маҳмуд Кабирӣ. Бори дигар шуморо хушомадед мегӯем ба барномаи бомдодии субҳи душанбе ва барори кору дар кору пайгори шумо таманно дорем. саломат бошед.